السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ ماشاءاللہ، اساں جیڑھی آواز اٹھائی پئے تے الحمدللہ اساں آواز تے اپݨا قائم دائم وی ہیں، پورے وی اتردے پئے ماشاءاللہ۔ ایویں رفتہ بہ رفتہ، جیویں صلح دے بارے یا کوئی یتیم بچیں دے بارے یا بیوہ عورتیں دے بارے یا معذوریں دے بارے، اڄ چاچا مجید تہاݙے سامݨے برانڈ آیا کھڑے وے، اے تہاݙے سامݨے حقیقت ڳالھ وے۔ سعودی عرب وچ پہنچ ڳئے ماشاءاللہ، اساں انہاں نال وعدہ کیتا، ایکوں ویزا ݙتے سے، ماشاءاللہ چاچا مجید پہنچ ڳئے۔ اساں ایندے سارے بندے استقبال واسطے کھڑے، ہݨ چاچا مجید تہاکوں بیان ݙیسی، ماشاءاللہ پہنچ ڳئے۔ شکریہ سردار صاحب۔ السلام علیکم دوستو، میں سردار صاحب دا شکر گزار ہاں، ایندا شکریہ ادا کرنا۔ ایں جیڑھا وعدہ کیتا ہئی، ایں وعدہ اپݨا پورا کر کے ݙکھائے۔ اڄ میں تہاݙے سامݨے ݙیکھ گھنو، سعودی عرب دے وچ سردار محبوب خان دے نال جاناں پہچاناں کھڑا۔ اللہ پاک ایکوں رزق وچ اضافہ کرے اور میری دلی دعا ہے، اللہ سوہݨا ایکوں ہک اچھا جیہا نیک جیہا بیٹا عطا کرے۔ ساݙی نیک دعا ای ہے۔ میں ایندا ٻہوں ٻہوں شکریہ ادا کرنا، جتنا وی شکریہ ادا کرنا ایندا گھٹ ہے، کیونکہ ایں آکھیا چاچا میں جیڑھا قدم اٹھائی پیا، تھوڑی دیر تھی ویندی، تیکوں ویزا ضرور ݙیساں۔ ݙیکھ سڳدے وے، ویزا وی آ ڳئے، چاچا مجید وی آ ڳئے سعودی عرب دے وچ۔ ٻہوں ٻہوں شکریہ سردار صاحب۔ اللہ تعالیٰ تیرے مال رزق کاروبار برکت، چاچے واسطے دعا کریسو، ایندے بچے واسطے دعا کریسو۔ انشاءاللہ تعالیٰ اساں چاچے نال ہیلپ کیتی ہے، کمال محبتاں نی، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، محبتاں ونڈیسو، فیس بک تے وی، یوٹیوب تے وی، ٹک ٹاک تے وی۔ ٻہوں مہربانی، ٻہوں مہربانی۔ اللہ سئیں تہاݙے مال رزق کاروبار برکت پاوے۔ ساݙا مہمان ہے سردار حسنین خان، چیف آف لنگاہ، اے وی ماشاءاللہ سعودی عرب پہنچ ڳئے۔ ٻہوں مہربانی۔ السلام علیکم۔ وݙی آتی، وݙی آتی، وݙی آتی۔ شاباش۔